ناظرين دڙو لڳ ڳوٺ مٺو سومرو ۾ موجود آهيون جتي طيب سومرو پرائمري اسڪول ۾ فرنيچر نه هجڻ استاد نه هجڻ ۽ اسڪول جي زبون حال هجڻ خلاف ڳوٺاڻن ۽ معصوم شاگردن احتجاج ڪيو آهي اچو ته هنن کان پڇون ٿا ته ان حوالي سان هنن جو وڌيڪ ڇا چوڻ آهي. ضلعي جي چونڊيل نمائندن کان انتظاميا کان اهو مطالبو ڪنداسين ته هنن کي فوري طور تي ڊاڪٽر اهو ماستر ڏنو وڃي. ٻارڙا تقريبن سو کن آهن پر اهي ويچارا ماستر جي صورتحال نه هئڻ سبب ۽ جيڪو زبون حالت بڻجڻ سبب تمام گهڻو پريشان آهن روز اچن ٿا اسڪول پڙهڻ لاء پر ماستر به نه آهي ۽ تعميراتي جيڪو تعمير ٿيل آهي اسڪول ان جي تمام زبون حالت ضلعي انتظاميا کان ۽ سنڌ حڪومت کان اها اپيل ڪنداسين ته هن گلن ٻارڙن جهڙين اسان جي زندگي بچائي وڃي ته جيئن اسين انهن کي اپيل ته ٻڌي عرض ڪنداسين ته هو اسان کي اسڪول ٺهرائي ڏين ۽ ماستر به ڏنا وڃن. پنجن سالن کان وٺي اسان جي اها بلڊنگ تباهه ٿي وئي آهي اسان جا سو کان وٺي ستر اسي ٻار آهن جيڪي ويچارا مال پيا چارين سنڌ حڪومت سان اسان کي مطالبو ٿا ڪريون اسان کي ماستر ڏنو وڃي اسان کي بلڊنگ ڏني وڃي. سنڌ جا جيڪي وڏا وزير انهن کي اپيل ٿا ڪريون ته اسان کي اسڪول ۽ اسان کي ماستر کپي مهرباني ٿيندي. اسان کي استاد ڏنو وڃي جيئن ٻار اسان جا تعليم پرائي سگهن اسان جا ٻار سو کان مٿي آهن جيڪي پٽ تي ويٺا آهن. سو کان اسان جا ٻار هتي پٽ تي پيا آهن ڪا شيء نٿي ملي ڇا اسان ڪهڙو ڏوهه ڪيو آهي. ته سال ٿي ويا آهن اسان روز اچون اسان جي اسڪول ۾ سائين ڪونه ٿا اسان کي سائين ڏيو ته اسين پڙهون. پنجن سالن کان اسڪول اسان جا بند آ اسان کي تالو نه ڏيو اسان کي تعليم ڏيو. سائين ڏيو اسان پڙهون. بينچون اسان کي کپن ۽ اسڪول ڪيڏي مهل ڪري سگهي ٿو. اسان کي بلڊنگ ٺهرائي ڏئي وڃي. اسان کي بينچون ڏيو اسان کي سائين ڏيو اسان هتي پٽ تي ويٺا آهيون سائين هتي ڍونڍ ڪچرا هتي لڳا پيا آهن اسان کي سائين ڏيو هڪڙو اسان کي پڙهائي. هنن جو چوڻ آهي ته گذريل پنجن سالن کان وٺي استاد نه هجڻ ڪري اسان جا ٻار تعليم حاصل نه ڪري سگهيا آهن هنن جو اهو به چوڻ آهي ته اسڪول جي جيڪا زبون حال آهي ڪنهن به وقت ڪري سگهي ٿو اسان جا ٻار روز اچن ٿا پر استاد نه هجڻ ڪري هو واپس موٽي وڃن ٿا. هنن سنڌ حڪومت ۽ ضلعي انتظاميا کان مطالبو ڪيو آهي ته اسان کي استاد ڏنو وڃي، فرنيچر ڏنو وڃي جيئن اسان جا ٻار تعليم حاصل ڪري سگهن. ڪئميرا مين سميع الله ميمڻ سان گڏ حبيب الله ميمڻ، ٽائيم نيوز، دڙو.